اچون پڇا هلي هل. اچ اڳتي پوء آئون ڪري ٿو وٺان. ابا ڀڄو ڀڄو ڌاڙيل اچن پيا. پنو. وڃم ٽهڪ تنهنجي تي ٽڙڪي پون، سڀئي ڪائناتون ڇ ٿڙڪي پون. وڃم واس گلڙا ٿا توکان وٺن، ڪئين ڀونر ڀلجي ٿا توتي اچن. هلين ٿي ستارا ٿا رقصان ٿين، بازيپن جا پريشان ٿين. جڏهن وار پنهنجا ٿي ڇوڙي هلين، جڏهن وار پنهنجا ٿي ڇوڙي هلين، مڃم هر نگاهه ٿي نهوڙي هلين. اٿي ڪي چڙهن ٿيون گنگوريل گهٽائون، ڇنڊين ڇوهه مان خوشبو خوشبو هوائون. مڃم موهه تنهنجو وڏو منڊ آهي، مڃم چهرو تنهنجو چوڏهين چنڊ آهي. برابر ڳلن تي ڦٽيون باکون سجني، چپن جي چمين ۾ ڦٽيون راتيون سجني. رهي ڇانو تنهنجي هئي زلفن سندي، ڪنڊن ڪاڪلن ۽ ڪلفن سندي. مڃيو منهنجي دل جو هر درمان تو وٽ ۽ منهنجي اک خاليء جو ارمان تو وٽ. مووي ورجي وئي. وڃڻ ڏي انهن ڏي جي منهنجي منجهان آهن. اهي ئي ته ساڳيا ٽٽل ڪاروان آهن. جني ديس پنهنجو جڏهن به چيو، تڏهن توڪ ڪانن سندو هو کنيو. ٺٺوليون ٺٺوليون تي رستو ويو، نگر ئي نگر ڄڻ تن جو رهيو. رهيا پوء به ساڳي انهيء واٽ تي، هليا پئي سڳر انهيء باک ڏي. جتي چاڳ تنهنجو هجي نه هجي، پرين ڀاڳ پنهنجو هجي نه هجي. مگر ڪاڪ پنهنجي سڀن جي اتي آ، پرين ڀاڳ پنهنجو سڀن جي اتي آ. واه واه واه. پير قمبر جون اهي سٽون هيون. واه واه سبحان الله. جيڪي توهان کي عبدالڪريم سميجي عبدالڪريم سميجي توهان کي پڙهي ٻڌايون، توهان جي مهرباني جو توهان. زندگيء جي تتل صحرا ۾ ڀٽڪندڙ اسين اڄ به ننگر پار ڪري جبلن مان توکي ياد ڪندي گذرون ٿا. اي پر پٿر دل انسان توکي ڪهڙي ڪل ته هن جبل پار ننگر پار ڪرجي هن اوچن جبلن ۾ اسين توکي ئي پڪاريون ٿا. ها اسان کي اهو به پتو آهي ته تون الائي ڪٿي آرام سان ستل آهين پر اسان جي دل جي ڌڙڪن ۾ تون اڄ به آهين. ها اڄ اسان اڄ به توکي هتي ئي ائين ئي پڪاريو آهي جي رات جي سانت ۾ تارا هاڻي ويهو ويهو هتي ويهو توکي پڪاريو هوسين. هيٺ ويهه سڀئي. اهو يادگار سفر جنهن شخص جي نانء. زندگي جي تتل صحرا ۾ هڪڙا دوست ملندا آهن ٻيا وڇڙي ويندا آهن. ها ان ڏينهن منهنجي ڊائري تي لکيل لفظن ۾ انهن تي منهنجون اکيون اٽڪي بيهي ٿيون رهن جنهن ۾ اهو لکيل هو ته منهنجو پيارو دوست پروين سنگهه مون کي ڪنهن مدت جي لاء وڇڙي وڃي رهيو آهي. ها هن ديس ڇڏي هن ديس ويندڙ پروين اسان جي اندر ۾ ته الائي ڪيترا گهاء ۽ وڍ ڏئي ويندو هجي. پر اسان اڄ به دل جي گهراين سان کيس اها دعا ڏيون ٿا ته شال جتي هجين جڙيو هجين. تنهنجي معصوم چهرن تي مرڪون سدائين رقص ڪنديون رهن. تون سدائين جيجل جي جهولين ۾ پليل اهي پل توکي اڄ به ياد اچن شل ۽ تون هن وطن کي ڪڏهن به نه وسارجان. ها وطن کي نه وساريندڙ ماڻهو ئي عظيم ٿيندا آهن، جيڪي اباڻن اجهن ۽ ٻين پنهنجن ڳوٺن کي وساري ڪڏهن ماڻهو اعليٰ مقصد نٿو ماڻي سگهي. پر ها جيڪڏهن پنهنجن ڏي وڃڻ لاء ڪنهن جي دل تڙپندي هجي ته ان کي ڪٿي به روڪي نٿو سگهجي. ها پروين تون ڀلي وڃ پر اسان جي اڄ به توکي اها ئي التجا آهي ته ڪنهن ڏورانهين ڏيهه ۾ وڃي اسان کي وساري نه ڇڏجان. ڪنهن پل ئي سهي ڪنهن سانت ۾ ئي سهي. اسان کي هڪ ڀيرو ئي سهي پر ياد ضرور ڪجان. بس انهيء کان سواء اسين ٻيو تنهنجي لاء ڇا ٿا چئي سگهون. گر آج تجھ سي جدا هين تو ڪل هم هونگي، يه چار دن ڪي جدائي ڪوئي بات نهين. اسي ليي هم فلڪ ڪي گلا نهين ڪرتي، तेरे फिराक में दिल बुरा नहीं करते। हमने यूं ही खेला है आग में, हमने यूं ही खेला है आग में फूल, न अपनी हार नहीं न उनकी जीत नहीं। वाह वाह।